السلام عليڪم محمد سٽي مٺو ارباب اعليٰ ڪلام واهه ڪنهن خوب چيو آهي پنهنجي قابليت جو صحيح اعتراف ۽ استعمال ڪندو آهي ان جي خيال ۾ راحت آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو پنهنجي قابليت جو صحيح اعتراف ۽ استعمال ڪندو آهي. ان جي خيال ۾ راحت آهي. حسن جي شيدائن ڪڏهن سڪون ڪونه ماڻيو. هر لمحو ان جي لاء ڄڻ اذيت جو پيغام هوندو آهي. حسن جي شيدائن ڪڏهن سڪون ڪونه ماڻيو. هر لمحو ان جي هر لمحو انهن جي لاء ڄڻ اذيت جو پيغام هوندو آهي. هر موڙ تي انهن لاء ڄڻ آخري رستو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو پنهنجي قابليت جو صحيح اعتراف ۽ استعمال ڪندو آهي. ان جي خيال ۾ راحت آهي. محبت جي خواهشمندن کي ڪڏهن خوبصورت محبوب ميسر ڪونه آيو. محبت جي خواهشمندن کي ڪڏهن خوبصورت محبوب ميسر ڪونه آيو. حسن جي ديوانن کي ڪڏهن خوبصورت چهرو نصيب نه ٿيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اهو پنهنجي قابليت جو صحيح اعتراف ۽ استعمال ڪندو آهي. ان جي خيال ۾ راحت آهي. گهڻو مٺاس ڀريل آهي ان جي لهجي ۾. گهڻو مٺاس ڀريل آهي ان جي لهجي ۾. ڪڏهن ڪڏهن اهڙي طرح سان ڪوڙي ڳالهه به سچي لڳندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو پنهنجي قابليت جو صحيح اعتراف ۽ استعمال ڪندو آهي. ان جي خيال ۾ راحت آهي. هاڻ ائين ترڇي نگاهه سان نه ڏس مون کي. هاڻ ائين ترڇي نگاهه سان نه ڏس مون کي. تنهنجيون اکيون وڻنديون آهن مون کي اها توکي خبر آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اهو پنهنجي قابليت جو صحيح اعتراف ۽ استعمال ڪندو آهي. ان جي خيال ۾ راحت آهي. سٺيون ڳالهيون، همدرديون، سچيون محبتون، انسانيت، سٺن ماڻهن سان تعلقات. سٺيون ڳالهيون، همدرديون، سچيون محبتون، انسانيت، سٺن ماڻهن سان تعلقات. ان جي خوشي پنهنجي دعا بڻجندي آهي، ان جي خوشي مستقبل جي علامت آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو پنهنجي قابليت جو صحيح اعتراف ۽ استعمال ڪندو آهي، ان جي خيال ۾ راحت آهي.